بونجور بيانفوني مي زامي، كنتمنى انكم تكونوا بخير وعلى خير. اذا اليوم ان شاء الله غنديروا التتمه ديال لاكتيفيتي اورال سيمين بروميير و دوزيام سيمين لونيتي ليكول باج 31 في دير في رياجير بور ابروندر لو فرونس. اذا هضرنا في بروميير بارتي، اذا لا دوزيام بارتي l'objectif ou l'objet de la partie IA se présente. Comment vous voyez ou comment vous devez présenter devant un quelqu'un. Et donc, comment se présenter et toujours les mêmes questions posées. Yani, qui sont les personnages? Les personnages, Edna, les personnages d'Yana, et Edna, cette fille s'appelle Yasmine et ce garçon s'appelle Yassine. Donc, ce sont où sont-ils? Les deux garçons sont dans la classe. Et un petit Wajdin d'Achil Al-Qism. De quand font-ils? شنو كيعملوا هاد لي غارسون هاد لي دو غارسون شنو كيعملوا فهاد لي دو ايماج يعني il se présente à ses camarades. اذا كيقدموا نفسهم لي كاماراد دو كلاس ديالهم. في نظركم شنو كيقولوا لهم؟ باغ اكزومبل كتقول لهم ياسمين بونجور جو مابيل ياسمين جي 15 ans je suis une élève de première année primaire. Même méthode, elle est aussi qui se présentait, qui dit bonjour. Les amis qui ont donné Tiaouma, levez les mains, bonjour. Yassine, il va présenter, il a dit bonjour, mes amis, je m'appelle par exemple Yassine. Je suis un élève de première année primaire, j'ai 4 ans. مهم كي تبريزونتا يعني كيعرف براسو التلاميذ اللي معاه، كذلك البنت كتعرف التلاميذ اللي معاه، يعني سو بريزونتي. غادي نمشيو لي زيماج سويفون. اذا في لي زيماج كنلاحظوا لي زيليف، يعني سو سون دي زيليف دو كلاس او مومون او لا لوسون اي تيرميني. اذا في اللحظه فاش سالات يعني الحصه تجمعوا التلاميذ على اساس انهم ياش يتعرفوا ما بيناتهم. اذا في هذا لو بروميير ايماج كنلاحظوا عندنا 3 غارسون وعندنا 2 في، وكنلاحظوا بان هاد لا في سي يعني حضرات لو كور هي اللي كتبريزونت عليهم سالو، وما كيقول لها سالو، ربما تقول لهم هي جو سوي نوفو دون لا كلاس اكسيتيرا. المهم هنا كيتعرفوا ما بيناتهم. ici هنا ليماج كتبين لينا ان عندنا دو في و غارسون. كنلاحظوا بان هاد لو في هادي الى لوفي لا ما سا فو دير il salue a cette fille de classe. سي لا نوفيل في دو كلاس، هادي في جديده دخلات مثلا في جديده القسم، هادي اول مره كتشوفها كتقول لها بونجور سا فا اسكو سا فا، كتجاوبها وي سا فا. اسكو فو زيت نوفو دون لا كلاس؟ Oui, je suis nouveau. Je suis nouvelle. Est-ce que vous êtes nouvelle? Oui, je suis nouvelle. C'est tout. Actually, qui fait de la partie, c'est la présentation. Comment je présentais à quelqu'un. Il y a quelqu'un bonjour, je m'appelle, j'ai 4 ans ou bien 10 ans. J'aime le sport, j'aime de parler à quelque chose incroyable, etc. La même présentation c'est ce qui fait la page. موعدنا في لا باج اخرى ان شاء الله. اذا بالنسبه للتلاميذ اللي اول مره كيشاهدوا القناه ديالنا، ما تنساوش انكم تابونوا معنا بلاجين. خليناكم على خير، تبارك الله عليكم، والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.